تەيۋەن پارلامېنتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇغان. مەلۇم بولۇشىچە، تەيۋەن پارلامېنتىنىڭ قارارى ئۇيغۇر لاگېر شاھىتى مېھرىگۈل تۇرسۇننىڭ لاگېردىكى كەچمىشلىرى ئاستىدا يېزىلغان بارسا كەلمەس يەر ناملىق كىتاب تەيۋەندە خىتايچىغا تەرجىمە قىلىنىپ نەشر قىلىنغان بىر ۋاقىتتا ماقۇللانغان. تەيۋەن پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ رەئىسى ۋاڭ دېڭيۈ 30-دېكابىر بۇ كىتابنىڭ نەشر قىلىنىش مۇناسىۋىتى بىلەن ئاخبارات يىغىنى ئۆتكۈزۈپ، تەيۋەن پارلامېنتىنىڭ قارارىنى ئېلان قىلغان. يىغىنغا تەيۋەن قانۇن چىقىرىش مەھكىمىسىنىڭ ھەر قايسى پارتىيەدىن بولغان ئەزالىرى، 1989-يىلدىكى ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ رەھبىرى ئۆركەش دۆلەت، تەيۋەن شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى قاتارلىقلار قاتناشقان. ئامېرىكىدىكى لاگېر شاھىتى مېھرىگۈل تۇرسۇن خانىم يىغىنغا سىن ئارقىلىق قاتناشقان. مەلۇم بولۇشىچە، 15 نەپەر پارلامېنت ئەزاسى تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان بۇ لايىھە 27-دېكابىر پارلامېنتتا بىردەك ماقۇللانغان. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ خىتاينىڭ 5 يىلدىن بۇيان تۈركىيە ھەيئىتىنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىشقا يول قويمىغانلىقىنى ئېيتتى. چاۋۇشئوغلۇ تۈركىيەنىڭ خىتاي بىلەن ئوچۇق ھەمكارلىق ئورنىتىشنى خالايدىغانلىقىنى، لېكىن خىتاينىڭ ھازىرغىچە تۈركىيە ھەيئىتىنىڭ شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىشقا يول قويمىغانلىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: باش ئەلچىمىز تېخى ئۇ يەرگە بارمىدى. ئۇلار بۇنىڭغا يول قويمايدۇ ياكى بىزنىڭ ئورۇنلاشتۇرۇشىمىزغا بويسۇنىسىلەر دەيدۇ. بىز نېمىشقا خىتاينىڭ تەشۋىقات قورالى بولۇشىمىز كېرەك؟ ئۇلار تۈركىيەدىن ۋەكىللەر ئۆمىكى ئېلىپ تەكشۈرسۇن، دېدى. شى جىنپىڭنىڭ بۇنى ئوتتۇرىغا قويغىنىغا 5 يىل بولدى. نېمە ئۈچۈن 5 يىلدىن بۇيان بۇ ۋەكىللەر ئۆمىكىنىڭ بېرىشىغا يول قويمايسىلەر؟ نېمىشقا ھەمكارلاشمايسىلەر؟ بىز ھەمكارلىشىشنى خالايمىز. بىز بۇ مەسىلىلەرنى سىياسىي مەسىلە دەپ قارىمايمىز. بىز خىتايغا پۈتۈنلەي قارشى ئەمەس. بىز ئىزچىل بىر خىتاي سىياسىتىنى قوللايمىز، دېدۇق. خىتاي ئۆزىنىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق باش ئەلچىسى شى جىنپىڭنىڭ ئىشەنچلىك ئادىمى بولغان چىن گاڭنى تاشقى ئىشلار مىنىستىرى قىلىپ تەيىنلىگەن. خەۋەرلەردە ئېيتىلىشىچە، ھازىرقى تاشقى ئىشلار مىنىستىرى 69 ياشلىق ۋاڭ يىنىڭ بۇ يىل ئۆكتەبىردىكى خىتاي كومپارتىيىسىنىڭ قۇرۇلتىيىدا سىياسىي بيۇرو ئەزالىقىغا ئۆستۈرۈلگەنلىكى، ئۇنىڭ خىتاي تاشقى سىياسىتىدە تېخىمۇ چوڭ رول ئوينىشى مۇمكىنلىكى بىلدۈرۈلدى. ئىگىلىنىشىچە، 56 ياشلىق چىن گاڭ خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى قاتارلىق ۋەزىپىلەرنى ئۆتىگەن. ئامېرىكا، ئىتالىيە، ئىسپانىيە ۋە ياپونىيە قاتارلىق دۆلەتلەرگە ئەگىشىپ، ئەنگلىيەمۇ خىتايدىن كەلگەن كىشىلەرگە خىتاي ۋىرۇسى سىنىقى تەلىپى قويدى. ئەنگلىيە سەھىيە مىنىستىرلىكىنىڭ باياناتىدا بۇ قارارنىڭ 5-نويابىردىن باشلاپ يولغا قويۇلىدىغانلىقى، خىتايدىن بۇ دۆلەتكە كەلگەن يولۇچىلارنىڭ ساياھەتتىن 2 كۈن بۇرۇن كوۋىد سىنىقى ئېلىپ بېرىپ، پاسسىپ سىناق نەتىجىسىنى كۆرسىتىش كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئۇكرائىنا ئۇرۇشى كەسكىنلەشكەن بىر پەيتتە، 30-دېكابىر خىتاي رەھبىرى شى جىنپىڭ بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئېكران سۆھبىتى ئۆتكۈزۈپ، ئىككى تەرەپ مۇناسىۋىتىنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرۇشقا ۋەدىلەشكەن. پۇتىن رۇسىيە ۋە خىتاينىڭ ھەربىي ھەمكارلىقىنى كۈچەيتىدىغانلىقىنى بىلدۈرگەن.